او منهنجي سهڻي، جان تون اچ، جان مون کي گهرائي، وڏي سڪ لڳي آهي تنهنجي يار. بابا ڇا ٿيو اٿئي، دماغ ۾ صحيح آهين يا نه؟ ها، مون چيو ته يار يا تون اچ جا مون کي گهرائي، وڏي سڪ لڳي آهي تنهنجي ڙي. با توکي ٿيو ڇا آهي، ٻڌاء توکي ٿيو ڇا آهي؟ توکي ٿيو ڇا آهي ٻڌاء؟ بابا ڏسو انسان انسان ۾ ڀائر هوندا آهن وڙهڻ مان ڪو فائدو ڪونهي وڙهندا ڪتا آهن ماڻهو ڪونه وڙهندا آهن ڇا ٻڌي ڳالهائڻ ته ڏي ڳالهائڻ ته ڏي بابا اهي ڇا چوندا آهن ماڻهو انسان پاڻ ۾ ڪونه وڙهندا آهن مسئلو جيڪو آهي نه اتي حل ڪري ڇڏيو پري ٿي هاڻي تون ٻڌاء. اڙي توکي ڇا آهي تو هر هر منهن ۾ اچي هٿ ٿو وجهين ڇا جي لاء ڇا جي لاء هٿ ٿو وجهين. جهيڙي مان ڪو فائدو ڪونهي تون هن کي لٺ هڻندين هي توکي تنهنجو مٿو ڦاٽندو هن جو مٿو ڦاٽندو فائدو ڪهڙو. ڇا جي لاء منهنجو مٿو ڦاٽندو. تون وچ ۾ ڇو آيو آهين هن تون وچ ۾ ڇو آيو آهين. جهيڙي مان ڪو فائدو ڪونهي ڦار ٿي وڃي. ڌڪ آڱوٺي لاء. تون پري ڏي. وڙهو نه. تون پري ڏي. پري آڱوٺي لاء بابا جهيڙي مان ڪو فائدو آهي يا ڪو فائدو ڪونهي انسان ٿي رهو پاڻ ۾ محبت پيدا ڪيو جهيڙي مان ڪو فائدو ڪونهي. مون کي وڙهڻو آهي. بابا ڏسو انسان ٿيو انسان ٿيو انسان پاڻ ۾ وڙهندا ڪونهي چريا ڇو ڇتا ته ڪونه ٿيا وڙهو نه بابا ورهائي کائو محبت آئون ڏس انسان تون ڪير آهين وچ ۾ نصيحت ڪرڻ آيو آهين اسان کي. آئون نصيحت ڪريان پيو سمجهايان پيو ته بابا وڙهو نه پاڻ ۾ جهيڙو خراب چيز آ. منهنجو ميٽر شارٽ پيو ٿئي منهنجو ميٽر شارٽ پيو ٿئي. ڌڪ نه هڻ ڌڪ نه هڻ ميٽر شارٽ نه ڪريو ميٽر شارٽ نه ڪريو ڏسو محبت پيدا ڪريو ڀاڪر پايو اوهين پاڻ ۾ محبت پيدا ڪريو سڀاڻي اوهان جا ٻچا به محبت پيدا ڪندا. محبت کپي ئي ڪونه ٿي هل هتان هل. محبت پيدا نه ڪندا پوء جهان ڪيئن هلندو سڀ ڪتن وانگي تون به ڪتو آهين ڪتي وانگي وڙهيو وئين ۽ تون به گڏهه وانگي وڙهيو وئين. توکي ڪتو پيو چئي. توکي گڏهه پيو چئي. موت پيو ٿئي هل وٺون. نہیں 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 هل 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 هل. خدا جي ڪا مار به بابا اڳ ٻڌايو هجي نه ڀلي جهيڙا ڪن لٺيون هڻن مٿا ڦاڙين پٽي کائي وڃن هڪ ٻن کي پر ڪڏهن ڪنهن سان زندگي ۾ چڱائي نه ڪجو چڱائي ڪندا ته هن منهن ۾ پادر کائيندا ٺيڪ آهي نه دانچر وڙهو وڃي ڌوڙ پائي ڪتن کي وڙهو وڃي آڱوٺو ڇڏايان اوهان کي ها وڙهيا ٿا اچو وڙهيا ٿا اچو.